ہزانگی بنجاہی وزیر اسحاق ڈار ءَ پوسٹ بجٹ پریس کانفرنس ءَ پٹرولیم لیوی، ٹیٹرا پیک، شیر ءُ ورد ءُ وراکی تیلانی سرا ٹیکس ءِ بابت ءَ وتی لیکہ درشان کتگ اَنت۔ پوسٹ بجٹ پریس کانفرنس ءَ تران کنان ءَ اسحاق ڈار ءَ گوشتگ، پٹرولیم لیوی ءَ 50 کلدار گیش کنگ ءِ ہچ ہیال ءُ لیکہ نیست۔ ٹیٹرا پیک شیر ءِ سرا 9 درسد ٹیکس جنگ نہ بوتگ، چوشکہ ورد ءُ وراکی تیلانی سرا سیل ٹیکس ہلاس نہ بوتگ۔ آئی ءَ گوشتگ، شیر ءِ سرا سیلز ٹیکس جنگ ءِ ہیال بوتگ، بلے آ منگ نہ بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر ءَ گوشتگ، ٹیکس گیش کنگ ءَ چہ گران نیادی نہ بیت۔ نوکیں ٹیکس ءِ گامگیج بس 200 ارب کلدار ئیگ اِنت، آئی ءِ تہا 175 ارب ڈائریکٹ ٹیکس اِنت۔ 9200 ارب کلدار ءِ ٹیکس ٹارگٹ حساب ءُ کتاب ءَ چہ ایر کنگ بوتگ اَنت۔ یک جست ءِ پسو ءَ ہزانگ ءِ وزیر ءَ گوشتگ، تو انچیں ٹھیکیدارے بیار کہ آ 12,000 ارب کلدار ءِ ٹیکس جم بہ کنت، ایف بی آر ءَ یک سالے واستہ موکل ءَ را دیاں۔